جی دوستو، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ دوستو، میری شکل اور میرے پوزیشن کنے تہاکوں پتہ لڳدا پیا ہوسی، میرے چہرے کنے کیا لڳدا پئے۔ دوستو، میرے 2، 3 سال دی محنت، میری زندگی دا سرمایہ، میں تہاکوں کیا آکھاں، قسم نال میرے اکھیں کنے ہنجھوں نہیں کھڑدیاں، اور میں ٻہوں وݙے زور دا پریشان ہاں۔ اور پریشانی کیا ہے؟ میری کوئی ذاتی پریشانی کینی اور گھریلو پریشانی کینی۔ پریشانی اے ہے کہ میں یار تہاکوں کیا ݙساں، میں ایں چیز ݙساوݨ دے قابل ہی کینی کہ میرا دل نہ کریندا کہ میں بھی ولا ہیں پوزیشن اچ ہیں ویڈیو تے آواں، لیکن افسوس، میکوں جیلے حضرت اپݨا قاسم بن دا واقعہ یاد آندے کہ انہیں جیڑھے ویلے جنگاں لڑیاں ہن، لڑدیاں، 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 آخر او کامیاب تھی ڳئے ہن۔ ناکامی وی رستے دے وچ ہوندی رہندی ہے، لوگ مخالف وی ہوندن، ٹھیک ہے۔ بہرحال میں انہیں لوگیں کوں کچھ نہیں آہدا جیڑھا انہیں میرے نال کیتے، چنڳی ڳالھ کینی۔ اور میں اے سوچے کہ میں کوئی غلط کم کینا کرنا پیا ہامی، میں ہک علاقے وسیب دا ناں روشن کرنا پیا ہامی۔ علاقے وسیب دے جتنا اداکار ہن یا جتنا کوئی شاعر ہا، ٹیلنٹ رکھدا، یا علاقے وسیب دیاں جتنا چیزاں ہن یا فنی ڈرامے دے لحاظ نال میں تساں دوستیں تک اپلوڈ کرنا ہامی، لیکن انہیں چیز دا صلہ میکوں اڄ ضرور مل ڳئے، انہیں دا میکوں اڄ صلہ انہیں ݙے ݙتے کہ میں ہک 2، 3 سال کنے یوٹیوب دے اتے محنت کیتی ہے، رات ݙینہہ ہک کر ݙتم، لیکن عوام میکوں کیا صلہ ݙتے۔ تہاکوں پتہ ہوسی کہ میݙے یوٹیوب چینل سوچ سرائیکی کوں لوکیں سٹکاں مار مار اوکوں ہیک کر ݙتے۔ تے میں یوٹیوب کنے بالکل سویرے دا دلچسپی چھوڑ ݙتی ہے۔ میں کہ میں نہ کوئی ٻیا چینل بݨیندا نہ کچھ۔ او میرا چینل ختم تھی ڳئے، ہیک کر گھدے نے۔ لیکن میکوں کافی دوستیں دیاں کالاں آئن اور واٹس ایپ آئن، غفار بھائی توں اپݨی محنت جاری رکھ، اساں تیݙی سپورٹ کریندے سے، توں نواں یوٹیوب چینل اپݨا سٹارٹ کر۔ لہذا میرا یوٹیوب چینل سٹکاں مار مار کے ہیک کیتے نے۔ میرا کیا قصور آ، میرا کیا غلطی آ، میں کہیں دا کیا وڳاڑے می جو میرے چینل کوں ہیک کیتے نے؟ میرا مونوٹائز چینل آ، میرے 6، 7 ہزار یعنی کہ سبسکرائبر ہن اور چنڳے بھلے لوگ میکوں ݙیہدے ہن۔ میں دبئی، سعودی والے، غیر ملک والے میریاں ویڈیوز ݙیکھ کے پسند کریندے ہن۔ میں انہیں دوستیں دی وجہ کنے ویڈیوز بݨیندا ہامی، لیکن افسوس کہ کہیں چند مخالف یوٹیوبر چا آکھوں، کوئی چا آکھوں، جنہیں میرے کوں سٹکاں مار مار کے میرے چینل دا ٻیڑا غرق کر ݙتے نے۔ حقیقت ہے دوستو، میں بالکل جیویں زندگی کنے تھک چکا ہاں، ایویں یوٹیوب کنے تھک چکا ہاں۔ لیکن نہیں، میں کہ حالات دا مقابلہ کرݨے کہ اگر اتھاں جیوݨے تاں ہر حالات دا مقابلہ کرݨے، ہر فرعون دا مقابلہ کرݨے، ہر فرعون دے اڳوں موسیٰ بݨ کے جیوݨے۔ اور میں ہیں سانگے ول میں یوٹیوب چینل اپݨا غفار بغلانی سٹارٹ کیتم ولا۔ ہݨ میری ایہا پہلی ویڈیو ہے اور تساں دوستاں کنے گزارش ہے، جنہیں جیویں میکوں پہلے سپورٹ کیتی آوے، جیویں میری پہلے تساں ہیلپ کیتی آوے، ولا میکوں ہوں ہیلپ دی ضرورت ہے۔ افسوس کہ میکوں ولا ہک سبسکرائبر کنے شروع تھیوݨے کہ میں ولا چینل کوں مونوٹائز واسطے گھن ونڄے۔ دوستو، خدا دی قسم ہے، جتنا محنت کیتی سے، او محنت ساری ضائع کر ݙتی نے منافق لوکیں۔ لیکن میں اتنا محنت کیتی ہے اور جنی کوئی حد کینی۔ میں ٻہوں یار دوستو، ٻہوں تھک چکا ہاں، لیکن میں سوچے کہ میں ہݨ یوٹیوب چینل دے پاسے چھڑدا ہی نہیں می کہ نہ میں فنی ڈرامے بݨیساں، نہ میں کوئی شے بݨیساں، بس کوئی چیز کوں ختم کر رہے۔ لیکن میں وݙے وݙے سینئر یوٹیوبر ہن، میں انہیں کوں سلوٹ پیش کرنا، انہیں کوں سلام پیش کرنا کہ میں جݙݨ انہیں the interview, انہیں the video سݨین، انہیں کہ حالات دا مقابلہ کرو، چینل ہیک تھی ویندے رہندن، مونوٹائز چینل ہیک تھی ویندے رہندن، ارننگ والے، میرا کافی ٻہوں وݙا نقصان تھی چکے ایں ٹائم۔ پتہ نہیں ایں ٹائم میرے چینل دے وچ کتنا ارننگ موجود ہے اور اتنا ارننگ ہے کہ جݙݨ دا میرا چینل مونوٹائز تھیا، میں ہک ارننگ ہی کینی کڈھوائی۔ لیکن میں کیوں نہیں کڈھوائی؟ میں ایہو سوچی پیا ہامی کہ میرے چار اٹھ پیسے جلے کٹھے تھی ویسن، میں کوئی اپݨا کیمرہ گھنساں، کوئی اپݨی کجھ نہ کجھ موبائل گھنساں، یعنی کہ کوئی چنڳے پوزیشن ول کنے اوساں، میں ہیں سانگے نہیں کڈھائی۔ افسوس کہ میرے او پیسے وی، او میرے ڈالر وی چٹ تھی چکے ہن، میرا چینل وی چٹ تھی چکے۔ میں ہݨ تساں سارے دوستیں کنے ہتھ جوڑ کنے مؤدبانہ طریقے نال گزارش کرنا اپݨے بھراویں کنے، اپݨے فینیں کنے کہ میکوں ولا اونویں سپورٹ کرو، مہربانی کرو کہ میں اے نہ ہووے کہ اپݨی زندگی کنے تھک کنے کوئی میں ٻیا نقصان نہ کر رہواں، کہ میرے ذہن وچ ایہو جہی چیز نہ آ ونڄے کہ میں زندگی کنے وی تھک ونڄاں، لیکن میں ویڈیو مختصر کریندا پیاں کہ میں ویڈیو ایں ٹائم نہیں بݨا سڳدا کہ میں اوں پوزیشن کینمی۔ لیکن تمام دوستاں کنے گزارش ہے کہ میرے یوٹیوب چینل کوں یار سپورٹ کرو، میری ہیلپ کرو۔ میں نواں یوٹیوب چینل بݨائے غفار بغلانی۔ پلیز دوستو، میں ٻہوں مشکلات دے وچ ہاں۔ اڄ تہاکوں پتہ لڳسی، جتنا تھی سڳے ایں میری ویڈیو کوں شیئر کرو، اور تمام یوٹیوبر، جتنا میرے بھرا یوٹیوبر چینل ایں ٹائم بݨا چکن یا بݨائی پن، میں انہیں کنے گزارش کریساں کہ اپݨے یوٹیوب دے اتے میری ڈسکرپشن دے وچ لنک ݙیو، میرا ساتھ ݙیو، اور میں ہر یوٹیوبر دا ساتھ ݙتے، اور ہر چھوٹے یوٹیوبر چاہے وݙا یوٹیوبر ہے، میرے کنے جتنا ہیلپ ہئی میں کیتی ہے۔ اڄ میرے تے وقت آ ڳئے، جتنا میرے وسیب دے، چاہے اردو، سرائیکی، بلوچی، پنجابی، جیرھے پاکستانی جتنا جتنا ٻیٹھن، اڄ میکوں تہاݙی ہیلپ دی ٻہوں ضرورت ہے۔ پلیز دوستو، آپ تساں میری ہیلپ کرو، میرے چینل کوں ولا پروموٹ کرو۔ جیرھے دوست مخالف ہن، جیرھے دوست میکوں گھراوݨ چاہندن، انشاءاللہ میݙا مقام اتوں تے تھیسی اور ودھسی ویندا۔ تعز من تشاء و تذل من تشاء۔ اللہ کہتا ہے کہ جسے میں چاہتا ہوں عزت دیتا ہوں، جسے میں چاہتا ہوں ذلت دیتا ہوں، لیکن مجھے اللہ پر یقین ہے اور اللہ پر بھروسہ ہے۔ اللہ میری مدد کرے گا اور میری سپورٹ بھی کرے گا، اور آپ لوگوں کی سپورٹ میرے لیے بہت ہے۔ میں ایک بہت اہم مسئلے میں پھنس چکا ہوں اس وقت، تو آپ سے گزارش کرتا ہوں، پلیز میری ہیلپ کیجیے، پلیز دوستو، پلیز، پلیز۔